Gelê têjo temaşe vay berkeftî bo hemiya car silav bo rez. Bi me ser navê haker tantum nokta xwe merema başayê xwe hemû aliye bendire me naskirin. Bi rastî rojê herêma Lêwinê pişta gundê Hergêlê Tirkiye çetin taş. Pişta gundê Hergêlê hevalê me dexil her çi pirsewken ka jiyana polîs rewşa wan çawa ye bêrê kî dere û dişê bo me ku bêjin kerem kerem me bo. عبدالقادر شبي عبد القيس اللي هي نعطي هرجيلي همي دخلات دوين خدمت من اموینا خدمت ده کرم کرد اما لب لب به بچین کاب سیارات خشیانه و خودت باز روشه و چاوaya. حالا سر قواتید. چاوای گلو. آقای رحمان رحیم بایدن ناویتا و پاش. ناویتا و پاش ناویتا. آقای بنیامین. باید یکیه. اما یه خدمت من هم هاتین های هرگیلی ناویو. ناوه و حامد هستیم. حامد. مثل خدا خدا نه بارکه. خدا نه بله. بيت حفظ خلاص كان جواجي مشينا كانوا شو خلاص خلاص كان لا قوات بيت. خلاص بيت. ناویتا و پاش ناویتا از ناوه me Yunus'e, خوشناوه me Çivi'ye. باجار تله آتینه. خدمت من آتینه و خدمت من یعنی آتینه. گلک سوخی رحمت دایی ببیتن. ایوالله. رحمة الله وبركاته. سپاس کن. وای رحمة الله وبركاته. گل ابخیات سر چاقو جیان تا خودت وارد روشات چاویا. والله رشام از یه بینم یعنی بتونم تصمیم بخوام بگم تو به آساس تصمیم و همچی های دوی بمرتب وقت من من سلاح و و اوجی نبی حجی علیه حجیلیه اصلا مهم سینا و اوجی آنتا یادم آوا قوات شما را جبلا سر برکت بید انشالله. حوالی تیجا براستی مدن جیان گل خوش. کرم و تو گله دانی با خیلی بده کار دوینیش بگه که تو شما مشی بده گانده. از برای خود محفظ از از آیم که پیش می‌کنم. نه نه ما تا شادی ما قبیلم. ایوالله سپاس کن. هر بیجی هوا. گلک شو زحمت لجبر کو همه کس نشد به شغل بکن. من بسیار خدا نکن که از زویه یوی از جیان و کل بوی او دشید با مکو بشید. حامد براستی من بگوت ایسا ارتکاره خیلی گلک خوش گلک خوش و برکتی. گله باشه. هم نشه نویده خواهد کن مگی هم داخل بخواد شام بیا دیگه هم فیرمایی شهاده یعنی ما خود گله یا یا من زده در من گله ویدیا بیزای کردیم اگه تازی خدمت من سبه يعني بو مكياس زبارة يا مبارك تاتينا هاري مخدة تعالى جي راضي رحمن داي بابت و يتوجه آمین شو. دوباره توش گنده هرگیلی. بله بله از گنده هرگیلی. ده باشه. من گفت. Gelek dexlekî cana gelek dexlekî berketiye. Te kîş heyva salê te serê çand. Me payîzê serê çilê avê. Te çend lib dexl avêti bû? Çar taneke dexlê tavêtine vê derê. Me sê avê danê. Bica çi jê hat Xwedê çi kire nas. Kîş heyvê texmînî bi hev dikin û çend heyva tîn te dêrê? Biharê heke biharê çîne heyva gulanê dertavê çîne. Heke payîzê hindek bêerêdî çînin hema serê miştê wextê ku befr hêj nehatî çînin da şîn nebî. Heke şîn nebû biharê aho zû çêdibî. Heke biharê çînin heyva gulanê yani çî de heyvekî baş ve heyvî bişî em radikir. Rast. İnşallah bereket bit xwe dişara jî. Eyvallah Hevalê tecrübe temaşa bende. Çay kamel jî vexwan paş yare. Emin eyvaş. Em binaret xwe xatirê wa bixwazin emin eyvaş. Eyvallah. Hevalê tecrübe temaşa bende berkeftî rastî seyran heme gelek me xwe geşt xweş me gel heva boran. Em geştine dawiya bernameyê ez gelek spas dikim ji bo Hatta bernameyê bibin xêr xweşê re dem baş. Yeah.